جيئي لطيف، جيئي شاهه سچل ساميء جي ٻولي. ميروئي محبوب، اسان ماريو من ۾. نئون نياپو سان مان وينا شرنگي اوهان جي خذمت ۾ حاضر آهيان. اڄ اوهان سان سنڌي ڀينرن جي سوشل، ڪلچرل ۽ لٽرري تنظيم جي ڇهين انٽرنيشنل لطيف ڪانفرنس جي يادگار تاريخي پروگرام جي افتتاحي اجلاس جون جهلڪيون ونڊي رهيا آهيون. ڀارت جي راڄڌاني دهلي ۾ واء ايم سي ۾ سورهين، سترهين، ارڙهين ڊسمبر 2014 تي منعقد ٿيل عالمي لطيف سيمينار ۾ هند سنڌ جي اديبن، شاعرن ۽ فنڪارن شرڪت ڪئي، جنهن جو افتتاح منسٽري آف ايڪسٽرنل افيئرز جي اڳوڻي additional secretary, Japan, Thailand ۽ Libya جي فارمر ايمبيسيڊر مانواري شري ارجن اسراڻي ڪيو، جن جو ساٿ ۽ سهڪار ۽ آشيرواد ماروي تنظيم کي هميشه ملندي رهي آهي. اڳوڻي ايمبيسيڊر مانواري ارجن اسراڻيء پشاور ۾ اسڪولي ٻارن تي دهشتگردانه حملي تي ڏک جو اظهار ڪيو. لطيف سيمينار جا خاص مهمان هئا ان وقت جا پارليامينٽ جا ميمبر ڊاڪٽر ستيه پال سنگهه ۽ ڪلاسيڪي موسيقي جي عالمي شهرت يافته ڳائيندڙ فنڪاره شانتي هيرانند. ماروي تنظيم جي ڇهين عالمي لطيف ڪانفرنس جي ڪنوينر جي حيثيت ۾ مان وينا شرنگي هند سنڌ جي ڏات ڌڻين، شاعرن ۽ ڳائيندڙ فنڪارن جي شڪر گذار آهيان جن جو ڀرپور ساٿ ۽ سهڪار مليو. موسيقي جو پروگرام گيت ڌرتي جا ۾ صوفي ڪلام پيش ڪيا ويا. ٻئي ۽ ٽئين ڏهاڙي تي شاهه لطيف تي پيپرز پڙهيا ويا ۽ هند سنڌ جي شاعرن مشاعري ۾ شرڪت ڪئي. ٽن ڏينهن جي عالمي لطيف ڪانفرنس جي افتتاحي پروگرام جي يادگار رڪارڊنگ اوهان سان ونڊي رهيا آهيون. جيئي لطيف، ساٿ سلامت. تو پهلي سب سي پهلي ايڪ هماري جو آج ڪا يي همني سڪسٿ انٽرنيشنل سيمينار هي. انا روشني ڏي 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 انا تائين دنيا اسان جي انڌاري اڃا تائين دنيا اسان جي انڌاري، سجهي ڪونه چارو، اڃا روح ڀٽڪي، اڃا روشني ڏي، اڃا روشني ڏي، اڃا روشني ڏي، اڃا روشني ڏي. اسان مرحبا ڪيون ٿا ۽ اميد ڪيون ٿا. ته هي جيڪو سلسلو اڄ اسان شروع ڪيون ٿا اهو اڄ سڀاڻي پرينء جي ڪيل شاهه لطيف جي تحقيق انهن جي فلاسافي ڀائيچاري واري پيغام کي اڳتي وڌائڻ ۾ مان وڌيڪ نه ڳالهائيندس ڇو جو رسمي طور پهرين اسان جي مهمانن جي آجيان ٿيڻ کپندي تنهن کان پوء جيڪو آهي سو پنهنجا ويچار ظاهر ڪرڻا پوندا ته مان عرض ڪندس اسان جا جيڪي ٻاهريان ڊيليگيٽس آيا آهن ممتاز پروفيسر کي ته اهي مٿي اچن ۽ اسان جا جيڪي گيسٽ آهن انهن کي هو پريزنٽ ڪندا مالا جيڪا آهي گلن سان انهن جي آجيان ڪندا. شاني کي عرض آهي ته انهن کي گائيڊ ڪندا. مان ڊاڪٽر سروجني ڪمار اگر آهن يا پدما گدواڻي انهن کي عرض ڪندس ته اهي منچ تي اچن. شوڀا کي به شوڀا ايڊيٽر آهي هند واسي جي ته مان عرض ڪندس شوڀا کي اهي منچ تي ايندا ۽ شانتي هيرانند جي کي گلن سان انهن جي آجيان ڪندا. ارجن اسراڻي جي مان عرض ڪندس. شوڀا کي ته انهن کي پريزنٽ ڪندا. اوهان سڀني جي مهرباني ۽ مان هينئر انهن کي عرض ڪندس ته منچ تي ئي رهن شوڀا، توهان منچ تي ئي رهندا. اسان پنهنجي طرفان تحفو ڏيڻ چاهينداسين خاص مهمانن کي ته شالني کي عرض ڪندس ڀڳت ڪنور رام جي جيڪا آهي بهت اڇي صوفي سنت ٿي اور ان ني شهادت ڪا جام پيا ٿا پارٽيشن سي پهلي اور انهون ني ذات پات ڪسي ڪو نهين ديکا جو بهي ٿا هندو مسلم سب ڪو جو هي جو جهولي مين ان ڪو ملتا وو ان ڪو ڊونيٽ ڪر ديتا آج ڀارت ڪي هر ايڪ ڪوني مين جو هي ان ڪي مندر هي ڌرمشالا هي. ارجن اسراڻي جن کي به اسان سنت ڪنوررام جي اها تصوير ڀيٽ ڪنداسين. زوردار تاڙين سان اسان مرحبا ڪيون. زوردار تاڙين سان. مين ني اپني تجربي سي ديکا هي وومين ايڪسپلائيٽيشن نام هوتا هي ترقي ڪر رهي هي ليڪن وومين ايڪسپلائيٽيشن هر اس کيتر مين هوتا هي هم ڪتني بهي آزادي ڪي بات ڪرتي ليڪن اس ڪي باوجود جو ايمانداري سي ڪام ڪرتا هي اس ڪو اسٽرگل ڪرنا پڙتا هي اور يي آپ بهي جانتي هونگي اس ڪي سپورٽ مين جو پرش سماج بهي جو صحيح انٽليڪچوئل هي وو ڪڀي ايگو نهين رکتا وو مهلا هو يا پرش هو ايز ا انسان ذات ان ڪو سپورٽ ڪرتا هي ته اسان اهو چونداسين ته هيء 1983 ۾ اسان سنسٿا شروع ڪئي سين ۽ هن سنسٿا ڪيترا پروگرام ڪيا ان جو مقصد آهي لٽريچر ۽ ڪلا کي اڳتي وڌائڻ. ڪيترا شانتي جي خود سنڌي ۾ اگر آئي هي تو شانتي جي اس منچ ڪي ماڌيم سي نهين تو ڪهتي ٿي وينا جي ميري ڪو سنڌي آتي نهين آپ ڪيون ميري ڪو بول رهي هي ڪي سنڌي ۾ ته ٻيا پنڪج جيسوامي بيٺي هوئي هي آج ايڪ نيتو مٽائي هي پهلي بار اس منچ سي جو هي ڦر بعد ۾ بهت ترقي ڪر گئي هي تو اسان ڪيترا پروگرام پيش ڪياسين ليه لداخ ۾ ڪلچرل پروگرام پنڪج جيسواني ٿي اور دوسري آپ پدما جي ٿي ڊيليگيشن ماروي لي ڪي گئي ٿي ٽوئرزم ڊپارٽمينٽ ني ان ڪو انوائيٽ ڪيا ٿا آفيشل هم ني وهان پروگرام پيش ڪيا ٿا هريانا سورج ڪنڊ ۾ هريانا سورج ڪنڊ ۾ بي ميلا ٿا وهان پي بي پيش ڪيا ٿا الڳ الڳ پروگرام جو هي ڪرتي رهتي هي ۽ هن کان علاوه جيڪي سنڌي صوفي سنت آهن انهن تي ۽ جيڪي ٻيا ڏڻ وار آهن پنهنجي ثقافت کي اڳتي وڌائڻ لاء اسان ڪم ڪندا رهيا آهيون. مان وڌيڪ هاڻي ڪجهه نه چوندس. مان عرض ڪندس جيڪي اسان جا خاص مهمان آهن انهن کي ۽ مان منچ تي انهن جي مرحبا هڪ دفعو وري ڪيان ٿي. مانوارا ستيه پال جي ميمبر پارليامينٽ آهن ۽ انهن جو ائين ته پوليس سان واسطو رهيو آهي پر هنن جي جيڪا دل آهي سا هن ڪاز جي لاء آهي ۽ ان جذبي ۽ سيوا ۽ ڀاونا سان هو اڄ پارليامينٽ ۾ سڀني جو آواز بڻجي ڪري اتي پهتا آهن. شانتي هيرانند ڪلاسيڪل سنگر آهن ۽ اسان سان جڙيل آهن اسان خوشي آهي. ارجن اسراڻي جن 1987 ۾ جڏهن اسان پهريون پروگرام ڪيوسين تڏهن اهي ايڊيشنل سيڪريٽري ها. تڏهن اسان جي وت يا اسان جي اسٽينڊنگ اسان شاهوڪار آهيون يا نه آهيون اسان کي ڪهڙي بيڪنگ آهي هڪدم ڪاز کي انهن سپورٽ ڪيو اڄ ڏينهن تائين پردي جي پٺيان اهڙا پنج ڇهه شخصيتون آهن جنهن جي صدقي هيء سنسٿا هلي ٿي ٻيا به اسان ڪئي پروگرام بامبي ۾ فريڊم اسٽرگل تي اسان هڪڙو هتي دلي ۾ ڪيوسين role of Sindhi women in freedom struggle بدقسمتي سان سنڌي عورتن ۽ سنڌين جو جيڪو آزادي جي هلچل ۾ ڪردار رهيو آهي ان کي اڳيان نه آندو ويو آهي اس پر هم ني ايڪ پستڪ لائي هي role of Sindhi women in freedom struggle تو مين چاهون گي ڪي ميڊيا پي ڊاڪيومينٽري بنا ڪي ڪيونڪه هم لوگ سنڌ سي ادهر آ گئي سارا ڀارت همارا هي تو وو سڀي ڀارت واسيون تڪ وو هم جو هي پيغام پهچانا چاهتي هين. ۽ ان کان شاهه لطيف جي ڪانفرنس تي به اسان ڪتاب لٽريچر ڪئي نڪالي ۽ شهيد بختاور اس تي به وهان سي سيد خادم علي شاهه جو هي ميمبر پارليامينٽ ٿي پهلي والي اور انهون ني پيغام ڀيجا ان ڪو ويزا ملي ٿي ليڪن اسٽريليا ۾ آج ان ڪي ميٽنگ هو گئي. तो मैं उनका पैगाम सब तक पहुंचा रही हूँ और हमारे खास मेहमानों के लिए भी उन्होंने गुड विशेज भेजी और खुशी जाहिर की कि वो इस प्रोग्राम में शरीक हो रहे हैं। ऐं मोराई बि जो मेहरान टेलीविज़न, जिन्होंने वहाँ सिंध टीवी से सारे न्यूज़ आइटम, हमारे ये पूरा प्रोग्राम कवर करके वो वहाँ पे पेश करेंगे। आज रात वो यहाँ पहुँच गए। धन्यवाद, मेहरबानी। ऐं मां इहो चवंदसि त हीअ स्ट्रगल आहे, तती थधी काए कान्हे वेल वेहण जी, तती थधी काए कान्हे वेल वेहण जी, मतां थिए ऊंधाए पير न लهين پرينءَ جا. ته سنڌي ٻولي جي هتي اهڙي حالت آهي، اڄ گهرن ۾ سنڌي ٻولي ڳالهائين نٿا. هر ڪوئي چئي ٿو ته ڪانوينٽ ۾ وڃان، پر جڏهن اسان بزنس جي پوائنٽ آف ويو کان سنڌي ڪميونٽي سڄي دنيا ۾ وڃي ٿي. مان اسپين وئي آهيان، جڪارتا وئي آهيان، دبئي وئي آهيان، اتي لوڪل لينگويج اهي ايترو جلدي پڪ اپ ٿا ڪن. هت اسان چونداسين، چوندا اهو ته ڏاڍو ڏکيو ڪم آهي، سنڌي اسان کي اچي نٿي. ته اهي ڳالهيون ڏسي ڪري بيحد افسوس ٿيندو آهي، پر اميد نه ڪجي. ۽ مان هميشه اهو سوچيو آهي ته اميد سان اڳتي وڌجي، اميد جي ڪرڻ جيڪا آهي، ۽ توهان جو ساٿ ۽ سهڪار ملندو، موڪلاڻي ناهي، سدائين گڏ. ۾ آهن، اڳتي اچڻ وارا آهن. ته واسديو موهيء جو هڪڙو مون کي شعر ياد اچي رهيو آهي، بيحد ئي خوبصورت شعر آهي ۽ اهو تمام معنيٰ خيز آهي، معنيٰ سان ڀريل آهي. تون هتان هڪ دري کول، تون هتان هڪ دري کول، مان ڀت ڀڃان. تون هتان هڪ دري کول، مان ڀت ڀڃان، ختم ائين قوم ساريء جو بنواس ڪر. ये एक हमारे बहुत अच्छे साहित्य अकेडमी अवार्ड विनर हैं पोइट वासुदेव मोही जी, उनका लिखा हुआ शेर है। उन्होंने यही कहा है कि सिंध और हिंद, हम पार्टीशन में इधर तो आ गए हैं, लेकिन फिर भी हमारे कॉन्टेक्ट एक दूसरे में, रिश्तेदारों से, राइटर से, एक दूसरे से बराबर है। तो उन्होंने शेर में इसमें बोला है कि आप वहाँ से एक खिड़की खोलो, सिंध से एक खिड़की खोलो और मैं यहाँ से दरवाजा जो है खोल के दीवार तोड़ देता हूँ और इस तरह से जो हम लोगों का वनवास है वो खत्म हो जाए और हम एक दूसरे में मिल जाए। तो ये इस तरह के प्रोग्राम, जो लिटरेरी प्रोग्राम्स होते हैं, उनका मकसद ही ये होता है कि आपस में एक दूसरे में लिटरेरी एक्सचेंज हो, आर्ट और कल्चर का एक्सचेंज हो, जिसके लिए हम शुरू से ही कोशिश करते आए हैं और आइंदा भी करते रहेंगे। आज के भी इसमें एक सिंध की हमारी आर्टिस्ट हैं जो अपना डांस का आइटम भी पेश करेंगी। उससे पहले कुछ हम सर से भी सुनना चाहेंगे और कुछ बुक्स रिलीज हैं, वो भी करवाना चाहेंगे। और इससे इंडिया से डेलीगेट्स आए और सिंध से डेलीगेट्स आए हैं, तो उनको अपने थोड़े से जो है वो थॉट्स, अपने विचार जो है वो आप उनके सामने रखें। पहले तो हमारे चीफ गेस्ट सत्यपाल। सर को सबसे लास्ट में सुनेंगे। मुझे जल्दी है। आप तो हाँ, पहले मेरा दो मीटिंग है। अच्छा, तो हम सर से रिक्वेस्ट करेंगे। इसरानी साहब अगर छोटा बोलेंगे तो उनके बाद बोलता हूँ। नहीं, मुझे दो ही शब्द बोलने हैं। दो शब्द बोलते हैं। ڳالهائيندس، ڪمفرٽيبل ان ۾ آهيان۔ First of all, to our Pakistani sisters and brothers who have taken the trouble to come and join us, I would like to convey our deep sorrow on what has happened in Peshawar today. We share your sadness and the sadness, sorrow of the families of the victims. More than 100 school children have been killed by terrorists. I just wanted to tell you that we are your next door neighbors and we fully share the sorrow. To the Marwari organization, I have nothing but goodwill for. I have seen Veena Shringi ji and her other associates working so hard right from the 80s, and fortunately, after retirement from government, I was chairman of the IndusInd Bank and managing trustee of the IndusInd Foundation. So in that capacity, I extended whatever cooperation I could. Welcome, thank you very much. तस्वीर में जेको आहे पंहिंजा वीचार ज़ाहिर कया, पर मां चाहींदुसि ज़ोरदार ताड़ियूं थी वञनि। अब ज़ोरदार ताड़ी, जेसिताईं मंच ते पहुंचनि, अगर आप इजाज़त है, शांति जी भी एक शब्द बोलती है, ज़्यादा नहीं। शांति जी, मां तव्हांखे नहीं, I am a pure Sindhi, that is true. But I was born in Lucknow, so I was really not involved in the culture of and literature of Sindh. But till I met Veena, she brought me to Sindhi unit Akashvani, and from there I started singing Sindhi, especially Sindhi ghazals, which were of modern poets. So I'm very grateful to her. उसके बाद I realized that Sindhi literature, kalams are so rich. I don't think there is any other literature which is so rich as Sindhi literature. And it is a sad thing that we don't know about it. Sachal, Shah Abdul Latif और भी लोग हैं जो इतना खूबसूरत लिखते हैं सूफीज़म में। सो एक चीज़ मैं आपको कह के सुनाती हूँ कि अलाए न थिए जो किताबनि में पढ़िजे त हुई सिंध ऐं सिंध वारनि जी ॿोली नई आहे, नित नाज़ वारनि जी ॿोली अदाउनि, इशारुनि, निगाहुनि जी ॿोली। बस इतना याद रखिए। जॾहिं मिलंदी सिंधी ॿोली खे अॻिते वधाइण जी ऐं सिंधीअ में ॻाल्हाइण जी, मां वधीक देरि न करे अर्ज़ु कंदसि असांजे अॼु जे प्रोग्राम जे ख़ासि महिमान, जिन खे उहे मंच ते ईंदा ऐं सभिनी सां मुखातिब थींदा, पंहिंजा जेके वीचार आहिनि से असांजे आॾो पेश कंदा। जेसि ताईं माइक ते अचनि, तेसि ताईं ताड़ियूं बंदि न कयूं। असां उथी बीह करे अचियासीं, ज़ोरदार ताड़ियूं। इंटरनेशनल सेमिनार में उपस्थित बहुत ही आदरणीय मंच, जिन्होंने इसका आयोजन किया है, श्रीमती वीणा संगी जी, श्रीमती शांति जी, श्री अर्जुन असरानी जी, आज बड़े विद्वान हमारे बीच में बैठे हुए हैं, डॉक्टर ओम प्रकाश पांडे जी, डॉक्टर बलदेवानंद सागर जी और बहुत ही बाहर से आए हुए हमारे पाकिस्तान से हमारे सभी भाइयों बहनों और सभी आदरणीय पुरुषों, माताओं बहनों, सबसे पहले तो मुझे इस प्रोग्राम में बुलाने के लिए वीणा जी का, मैं बलदेवानंद जी का बहुत बहुत आभारी हूं। और मैं ऐसा मानता हूं, ये जो सूफीज्म जो आया दुनिया के अंदर, मैं इस विषय में कोई ज्यादा, मेरा ज्यादा कोई अध्ययन नहीं है, लेकिन मेरी एक सोच है उसके बारे में, एक चिंतन है। और वो चिंतन ऐसा कि जैसे गंगा गंगोत्री से निकलती है, बहुत छोटी सी निकलती है, एक छोटा स्रोत है, स्ट्रीम जो है बहुत छोटा है और गंगा सागर तक बढ़ते बढ़ते गंगा इतना बड़ा विशाल दरिया बन हुजे ऐं नृत्य कोई न हुजे त महफ़िल अधूरी अधूरी रहंदी। मां सिंध खां आयल बीनिश माहा काइम खे निंड त सिंध जी बखी पई, ॾिस सुंदरीअ में सूंहं त सिंध जी बखी पई।